السلام عليكم، جيسبر كو فوز علي بيان. رجعت لكم في فيديو اخر. كانت تطلب مني في واحد اللايف ديجا درناه، وطلبات مني واحد البنت انني ندير لكم الكور ولا نشرح لكم لا دينوتاسيون اي لا كونوتاسيون. شنو هي لا دينوتاسيون؟ شنو هي لا كونوتاسيون؟ وشنو الفرق بيناتهم؟ الوغ لا دينوتاسيون كتعني لو برومي سونس دو مو، ولا كونوتاسيون هي العكس ديالها، لو دوزيام سونس دو مو. اكزامبل Magalik, le sens dénoté est celui qu'on trouve dans le dictionnaire. La dénotation du mot correspond à la définition du mot. Ça veut dire, elle le sens dénoté ou avec le sens lou. L'année desquelles trouve le dictionnaire, elle dit que le même chien entre le boulier. J'ai noté que le même chien entre le boulier le dictionnaire. Le premier sens ou avec la dénotation. Ben je n'ai pas rien. Nous mettons le fond de la dénotation et la connotation finit le boulier finit le deuxième sens. La dénotation fait un ouhda. Et non, parce qu'on a comment? Premier sens. La connotation fait un deuxième. Yani deuxième sens. C'est-à-dire le ouhda. L'astuce bsita. Mais si, mais qui n'est jamais fait le coup, voilà qu'une astuce bsita. Quand on cherche de bien, le premier sens et le deuxième. Dénotation fait un ouhda, il y a le premier sens. Connotation fait un deuxième, il y a le deuxième sens. Alors, comme le chat, il y a la dénotation d'abord. Qui dit le coup? هو لو بروميير سونس اللي كنلقاو في لو ديكسيونير. وهنا لا دينوتاسيون قال لك كتوافق مع لا ديفينيسيون ديال لو مو، يعني ان لا دينوتاسيون هي لا ديفينيسيون ديال لو مو. اكزامبل مثلا قلت لك روج، شنو كيمشي دماغك؟ اول حاجه كيمشي لها دماغك هي لا كولور. هذاك هو لو سونس دينوتي، هذاك هو لو بروميير سونس. Dénoter, c'est dénote une couleur. Le mot rouge, qui est ni, ou là, il se définit par comme étant une couleur. C'est le premier sens. Deuxième type, ou bien la connotation. La connotation, c'est comme le sens seconde d'un mot, ou bien c'est le deuxième sens. La connotation est seconde sens car elle s'ajoute en plus à la dénotation. Yani, elle a la connotation, il y a le terme de la حيث كتزيد إضافة على المعنى الأولاني. par exemple le même exemple اللي شفنا اللي هو le rouge. la couleur rouge مثلا في la connotation كتعني بزاف الحوايج من غير أنها couleur. connote rouge connote selon les situations et les contextes. يعني ça dépend هذا المواقف و الكونتكست السياق فاش جا نموج. par exemple كان هذا علاش النص فيه المدابزه وفيه الحرب وفيه قلنا روج، غنمشي ليك بالك ديريكتومون للدم. يعني لو سونس سيكوندير، الحاجه اللي كتكون لو سونس امبليسيت اللي كيكون من تحت ماشي من الفوق. يعني لو سونس ما عرفتش امبليسيت بالعربيه. المهم امبليسيت كتعني شي حاجه اللي مخبيه اللي ما بيناش، عكس الدينوتاسيون كتكون باينه. كتقول روج كيبان لك الاحمر اوتوماتيكمون، دماغك كيتخيلو كيرسمو كاع وكيتشوف عينيك عينيك كتشوف شي حاجه حمراء. الوغ كو دينوتاس الكونوتاسيون باردون هي السونس هذا الثانوي، هذا الرئيسي المعنى الرئيسي وهذا المعنى الثانوي ديال الكلمه. كنا روج كتعني لو سون الدم، تقدر تعني لا غير الحرب، تقدر تعني اوسي لامور الحب، كلها وكيفاش كيميزها بالنسبه ليه هو. هذا هو الفرق بين الدينوتاسيون كونوتاسيون. درس بسيط وسهل، جيسبر يكون مفهوم بالنسبه لكم وشرح يكون واضح. الا ما فهمتوش البنت سيغتو اللي ما فهمتش، الا كانت مازال ما فهمتش تخلي ليا في الكومونتير، الا فهمت اوسي تخلي ليا في الكومونتير. وانتم الا كنتو بيان سور عندكم شي تساؤل ولا شي اقتراح خليوه ليا اوسي في الكومونتير. غادي نخلي لكم في البار دافو انستغرام وفيسبوك ديالي، مرحبا بكم الى بغيتو تهضروا معايا في البريفي. واذا كنتم مازالين جداد مرحبا بكم، ابونوا في لاشين وفعلوا الجرس باش يوصلكم كل جديد، وبارطاجيو لا فيديو مع الاصدقاء ديالكم باش هكذا تعم الفائده. جيسبر نكون كنبان لكم، محال واش كنبان. المهم تهلاو في راسكم حتى الفيديو الجاي ان شاء الله. السلام عليكم.